بزرگ دست دوشنبه ضربه و همین طور حساب شده می شود. شهر دوشنبه، مرکز تجارتی اشان، مراسم بستن شرطنامه میان کلوب فوتبالی دوشنبه و شرکت محافظتی ردلاین. با مقصد تامین امنیت بی‌خطری شورابینی ورزشی از اون جمله فوتبال ما با دسته فوتبالی تیم شهر دوشنبه شرطنامه بستیم. در بیشتری شورابینی که میگذرونن ما نوجه شرکت ما محافظت امنیت بی‌خطری در این شورابینی تامین میکنند. شرطنامه با کدام مهلت بسته شد؟ شرطنامه مذکور به مهلت 1 سال بسته شده است. وظیفه اساسی هیئت شخصی نگهبانان که در همین شورابینی ورزشی اشتراک میکنند تامین بی‌خطری از اون جمله ما نظارتی واردشوی به استادیون میکنیم. هنگامی در داخل استادیون نظر میکنیم بی ترتیبی ها نشود تا همه سفربر شوند جو با جو هر کس به همون سکسای خودش وارد شود در سکسای خودش بشینه. در این روز دوشنبه همچنین با شرکت فرمولا 55 شرطنامه همکاری به امضا رسانید. وابسته گشتن این شرطنامه آخرین جزئیات آمادگی دسته دوشنبه به موسم نو پایان یافت. یعنی دسته تازه بنیاد دوشنبه که همگی سالی پر دسته دوشنبه 83 بود با موسم نو پورا آماده است. تا اینکه در این باره بگوییم تاریخی نه چندان کوتاهی دسته را ورق گردان میکنیم. همه اش اصولاً از همین جا شروع شد. همان روزی که از جانب یک جوانمرد وطن دوست و فوتبال دوست عوض حبیبوف برای بچه های محله 83 همین گونه یک ورزشگاه خرد بنیاد گردید. با 2 تا چمپیونات اینجا گذروندیم. این 2 چمپیونات دیدیم که فوتبالیستای بسیار با شوق با ذوق پیدا شدن و با این فوتبالیستا ما یک کماند کلان تشکیل کردیم و این کماند کلان 1 سال در دوم لیگ تاجیکستان بازی کردیم و دیدیم که موفقیت‌های کلان نایل شده است، نظارت شده است برای ما و سال دوم سوم و یکم لیگ تاجیکستان بازی کردیم. بعد دوم سوم سال ما یک بار به ویش لیگ تاجیکستان 2 سال می شود که این طول 2 سال است که ما در ویش لیگ جمهوری تاجیکستان اشتراک داریم. ما البته با موضوع افتتاح میدانچه‌های ورزشی از جانب رهبریت کلوب دوشنبه که اخیراً باعث به تأسیس دسته گشت برمیگردیم. الان باشد بیایید ببینیم که دوشنبه چه دسته است که نگاه نکرده به این قدر جوانی الکی در لیگ عالی مملکت بازی میکند. پیش از همه به این سوال باید جواب گفت که چرا دسته تغییر نام کرد. اصلا اینجا یگان سیر و اسراری نیست، چون دسته همکنون در لیگ عالی مملکت بازی میکند. دستاندرکاران اسم آن را از دایره محدودیت یک محل بیرون کرده آن را کلوب فوتبالی دوشنبه اسم گذاری کردند. من راستی تا حال فهمیده نمیتوانم که چگونه الفونسو دیویسی کانادایی در باوریای آلمان بازی میکند. اگر پی نبرده باشید که چرا من از دیویس یادآور شدم پس آماده باشید. دسته دوشنبه هم کانادایی خود را دارد. من اونجا دنبال تیمی گشتم که بیام فوتبال بازی کنم. اونجا الان تعطیله و از طریق ایجنت و اینا به من این تیم معرفی شد، اومدم و بسیار خوشحالم که اینجا هستم. شرطنامه که بستین؟ بله قراردادمون رو بستیم، هر چیزا بتونیم بازی کنیم واسه تیم مثمر ثمر باشه. قرارداد شما تا چند مدت است؟ من فعلا تا آخر فصل بستم، هر چی بشه ان شاءالله ممکنه تمدید کنیم یا نه. بنده در کانادا با تیمای سنجکس و تورنتو هاکس کار می‌کردم و اینکه با تورنتو گانرز. خب چگونه دیدید دوشنبه تاجیکستان؟ بسیار قشنگ است، شهر قشنگ است، هواش عالیه، مردمان مهربان. خدا رو شکر همه چیز خوبه. قبل از این با فوتبال تاجیک شناسایی داشتید؟ من نه خیلی، من بازی آسیایی رو نگاه می‌کردم و یه شناخت کوچولویی داشتم ولی نه اونقدر که این مثلا الان داشته باشم. خب امیدوار هستیم که در تاجیکستان بمونید.
فعلا بله، فعلا قرارداد داریم تا آخرش در اختیار تیم هستم و میمونیم. اون نفری که از کانادا آمده است خوب با محیط مطابق میشود؟ به هر صورت کانادا خنک است. از میگه ناز است و تاجیکستان میگه شهری که من زندگی میکنم قریب که به همین رنگ شما بوده است. اما او یگانه لیگیونری نیست که در دوشنبه بازی میکند. با قول سرداری دسته چارلز نارکوته نصف دسته را لیگیونرها تشکیل میکنند. Dua Moldova, Adin Kyrgyz, Adin is Ghana, Cameroon, Isho Kanasky, Iran. And is Ghana ya prinos, is Kyrgyz ya prinos, but is Canada toji ya prinos, but который Moldova это у нас есть один агент, который Европа сидит, это он оправ это Moldova. Агент позвонил, сказал, есть такой вариант в Таджикистане. Подумал пару дней, посмотрел уровень, сравнил и решил приехать. Раньше знали про таджикский футбол? Ну, если брать детальную информацию, то нет. Так, слышал ваших пару игроков таджикских. Когда уже знал, что приеду сюда, начал потихоньку следить за таджикским футболом и так что вот так. А каких команд вы знали до этого? Истекол однозначно знал, что они регулярно играют в азиатских кубках. Худжан также популярная очень команда. Ну и так далее. Фаискант, Куктош, ну и Душанбе, разумеется. Контракт уже подписали? Да, Насколько? на год. Я еще не привыкаю, но я думаю, нормально, потому что я в Кыргызстане играю давно. Я как по чуть-чуть 10 лет там играю. Кыргызстан, Таджикистан одинаково, потому что я быстро адаптирую. Как все. В каких командах играл? В Кыргызстане? В Кыргызстане я Додо играю. Додо? Да, Кыргызстан национальный сборной тоже играю. В 2010 я был в Ваш, потом обратно Додо. Я все знаю по Кыргызстан футбол. در چنین حال فکر کردیم که نظرشاه ریزاموف چگونه با آنها معاشرت میکند. هرچند که زبان فوتبالی یک است، معلوم شد که سرمربی دسته نیز زبان انگلیسی را بلد است و راحت با آنها صحبت میکند. مشکل نیست با این چند نفری که لیگیونر هستن صحبت کردم یا که با ترجمه صحبت میکنیم؟ نه ما خودمون میدونیم زبان روسی زبان انگلیسی با هم صحبت همیشه با یکدیگر رو میفهمیم. با بچه ها چگونه زبان میاد؟ به هر صورت 6 لیگیونر است در اینجا. آنها حرکت میکنن که زبان خودمون رو یاد گیرن و بسیاری هم زبان روسی رو یاد گرفته اصلا با زبان روسی هم گپ میزنیم با آنها. از زبان تاجیکی؟ زبان تاجیکی هم با بسیار استفاده میبرن. از ما میپرسن میگن این چی میشه؟ ما هم با آنها میگیم. بیشتر از همه کدام کلمه ها رو یاد گرفتن؟ لیگیونران خیلی بسیارتر گوش میکنن، گپ نمیزنن. یکی میفهمن تاجیکی خودمون میفهمن. برای مربی هم مشکل نیست؟ نه فکر میکنم مربی هم زبان انگلیسی رو خوب میدونن و فکر میکنم برای اون آسان است. دوشنبه بازی یکم خود را در سفر بر دسته خوجند باخت و علت آن را در دسته چنین شرح دادند. از سبب که بچه‌ها یک دو بازیگر ما جراحی برداشته بودند، از سبب همین ما در روز بازی کمترک دسته رو نقشه بازیگر رو حلش کردیم. بعد در خط محافظت ما خیلی یک دیگر فرمی بین محافظگران نبود. فکر میکنم که بچه‌ها تیار نبودن، بین همدیگر فهمی نبود، برای این ما از همین سبب بازی رو باختیم. Как это случилось, что 4 пропустили в первом матче? Не знаю, может, новая команда, несыгранность сыграла роль. Тяжелая дорога была. Но ничего, будем работать дальше. Отработаем все ошибки на тренировках и победы придут. شاید یک دیگر فهمی بچه ها خوب نبود یا راه دور بود که ما تو خوجان سفر کردیم. راه هم مثال در این بازی تاثیر خود رو رسوند. دسته خوجان که دسته خوب است، تئوری خوب دیده از دولت ترکیه اومد که این دسته در جام کنفدراسیون آسیا بازی میکنند. دسته پرقوت است.
дар даври гузашта душанбе мебоист бо Истиқлол бозӣ мекард, аммо бо сабаби ширкати дастаи Истиқлол дар бозиҳои Лигаи Чемпионҳои Осиё ин бозӣ мавқуф гузошта шуд ва барои омодагӣ ба бозии навбатӣ фурсати комилтаре муҳайё буд. агар бозӣ пай дар пай мешуд, бачаҳо боз ба як чиз меган тонуси хуб меомаданд. вақте ки дар байн бо як камтарак вақт мешавад, бачаҳо камтарак ҳамҷода мумкин ки чиз шаванд, сустар шаванд. аз бос ки истиқлол набуд клуб чил гӯям ба ман камтар вай шуд. агар бозӣ мешуд хуб мешуд. мо ҳаракат мекунем ки бозӣ хуб нишон диҳем ба зидди хатлон. ба гуфти дастандаркорон душанбе на аз рӯи ҳавову ҳавас, балки барои амалӣ кардани мақсадҳои бузург ва расидан ба чемпионӣ дар футболи тоҷик таъсис дода шудааст. барои ҳамин раҳбарияти даста сохтори клубро комил мекунад, то он ҷавобгӯи талаботҳо бошад. айни ҳол бо сармураббӣ ва бозингарон шартномаҳо баста шуда, клуб аз лиҳози молӣ камбудӣ надорад. душанбе ҳамчунин сарпарастони худро дорад, ки аз лиҳози молӣ дастаро дастгирӣ мекунанд. вазъияти молии даста бисёр хуб аст. он шартое ки роҳбарияти даста ба мо гузоштааст, ҳамааш иҷро шуда истодааст ва контрактҳое ки бо футболбозон кардааст, кардагием ҳамаашон бо навбат иҷро шуда истодааст. ягон камбудӣ надорем, ҳама хуб аст. мо тӯли 2 сол аст ки ҳамкории худро бо дастаи душанбе идома дода истодаем ва имсол ҳам тасмим гирифтем, ки аз лиҳози молӣ кӯмаки худро расонем ва умедвор ҳастем, ки ин дастгириҳои мо боиси ба қуллаҳои баланд расидани ин команда мебошад. даста дар шабакаҳои иҷтимоӣ саҳифаи худро дорад, ки он ҷо маълумоти кофиро дар бораи клуб, футболбозон дарёфт ва хабарҳои тозаро хондан мумкин аст. Моя работа состоит из того, что фотографирую футболистов, там делюсь всеми новостями футбольного клуба ФК Душанбе в социальных сетях, как в Инстаграме, Фейсбуке. Разыгрываем разные конкурсы, собираем аудиторию, там болельщиков. Отвечаем на иностранные футболисты, очень много там в соцсетях, на почте пишут, типа, можно присоединиться в вашу команду, все такое. С ними общаюсь, там говорю, веду разные иностранные дела, находим новых футболистов. История клуба, там, как видео или фото нету, но есть там фото с второго дивизиона, когда наши футболисты играли, там первый дивизион. И там как немножко, там кратко я написал там в комментариях, можно увидеть под постами. хадамоти клуб ҳатто дар овардани бархе аз легионерҳо низ даст дорад. Только немножко начал, вот с Молдовией недавно подписали 2 контракта, один вратарист и защитник с Молдовии, нормальные футболисты. Дальше посмотрим. Еще я стараюсь развиваться в этой сфере тоже, и дальше больше, как говорится. акнун биёед ба мавзӯи аввалаи барнома баргардем. чунончи гуфтем, раҳбарияти дастаи душанбе чанд сол пеш бо истиқбол аз сиёсатҳои варзишпарваронаи сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон ва иқдомҳои раиси шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомалӣ 2 майдончаи замонавӣ бунёд кард, ки айни замон ин ҷо даҳҳо кӯдакони ин маҳалла ба футболбозӣ машғуланд. чунончи дар оғоз гуфтем, маҳз бунёди ҳамин майдончаҳо боис гашт, ки ахиран дастаи душанбе 83 таъсис дода шавад, ки имрӯз ба оҳистагӣ миёни мухлисон маҳбубият пайдо мекунад. бачаҳо бошанд аз раҳбарияти даста барои бунёди ин майдончаҳо изҳори сипос мекунанд. раҳмат мегӯем, ки ба он майдончаи васъи сохта мо ҳама бачаҳо хурсандем, ки дар ин ҷо бозӣ мекунем. мухлисони ашадии душанбе албатта ҳамин бачаҳое мебошанд, ки дар ин майдончаҳо маҳорати футболбозӣ меомӯзанд ва ҷои шубҳае нест, ки аз миёни ин бачаҳо фардо дар ҳайати асосии даста бозингарон пайдо мешаванд. аммо ҳозир бошад
آنها با این دعوت فوتبالبازان کسبی دسته را راهبلند میکنند. با شنیدن این دعوت البته دوشنبه را میباید به پیش رود. واقعا رهبریت نزد ستاد مربیان حتی این موسم وظیفه بزرگ گذاشته است و از نگاه ستاد مربیان و بازیگران آن اجرا شدنی است. У нас план очень высокий. У нас в этом году готовится за Африка играть. У нас очень большой план. دسته خیلی جوان است و می‌بینید که بازیگرای جوان هم داریم و ما کوشش میکنیم که در لیگ اولی مثال خوب برآمد کنیم. رهبریت دسته با ما با دسته وظیفه گذاشته است که با سگانه بالا جا بگیریم. وظیفه که رهبریت مونده کوشش میکنیم که اجرا کنیم. وظیفه چقدر که سردار دسته با ما چیز آگاه با ما کرد که ما باید در جام افریقا برآمد کنیم. در دور سوم چمپیونات دوشنبه در میدان خود خطلان را قبول کرد. ستاد مربیان از اشتباه بازی اول سبق گرفته بازی را با فایده خود انجام نمودند. اکنون دوشنبه اولین 3 امتیاز خود را به دست آورد. اینجا یک امکانیت دیگر برای فوتبالبازان دسته دوشنبه، ضربه و همین طور حساب شده می شود. آغاز رقابت همان طوری که بالاتر من برای شما اشاره کردم بسیار جالب و دیدنی و هجومکار است از هر دو جانب. خطلان 3 امکانیت داشت اما از آنها استفاده نکرد. دوشنبه باشد از امکانیت دوم خود خیلی عالی استفاده میبرد و همین طور حساب شده می شود. منچانا لوک لیانل با زدن گل موفق شد. لیگانر که تحت رقم 30 بازی میکند و امروز بار اول در هیئت اساسی دسته دوشنبه به میدان برآمد. البته افتیدن با منطقه بازی‌های جام کنفدراسیون فوتبال آسیا در چمپیونات ما که اینجا بزرگان فوتبال کشور بازی میکنند برای یک دسته نوکار لیگ عالی هدفی سهل و ساده نیست، ولی در حال بازی خوب نشان دادن آن را عملی کردن نیز امکان دارد. پس در راه رسیدن به این مقصد ما با دوشنبه برای موفقیت میخواهیم. فوتبالبازان دسته دوشنبه ضربه و همین طور حساب شده می شود.